مالک سنگتا مارزی ٹوکا کھنگا نشتو مجالسہ کھنگو علاقہ دیرہ غازی خانے ایدہ نوی بشکہ سمند خانے لشکر اوتا کا مجالس بھی گنا اے سن 2021 نا سال 2 مہینہ مرشی 27 تاریخ ٹیمت کو باگے 9 بجے بھی گئے ایدہ میں مجالسہ موجود ہیں سنگتانی فرماشیں سمند خانے فرماشیں ادایا کہ نوی بشکہ فرماشیں ایدہ میں مجالسہ موجود نا مہی خانے فرماشیں باز آباز اقبال فرماشیں میر حمزہ مریہ فرماشیں ایدہ میں مجالسہ موجود نا خاص کر ریکارڈنگا گرے گنا غلام فرید فقیر فرماشیں حاجی اقبال فقیر فرماشیں کہ کراچی یار گلاب فرماشہ دے عرفان فرماشیں یوسف فرماشیں باز آباز یک کراچی یار گلاب ہے کراچی گلاب فرماشیں باز آباز سعودی عرب حاجی قاسم فرماشیں باز آباز میں لکہ سلامتی حاجی قاسم طرف فرماشیں سوری میرا خانے باز آباز یک خیر بش کے فرماشیں باز آباز پدار سنگتے ویڈیو وجہ تا سنگتا میں لکہ سلامت کہ حمزہ فرماشیں کہ گلدین فرماشیں حاجی قاسم طرف باز آباز گزشتہ سن 2021 نا مہینہ سریاں چل گئے پورا چڑھت شاہ یار نوخے رلیاں آر گئے گال میر شوخے جی ہراں ڈنگا مست سامڑے مسکاں گوشک پول تو آفدا سگاں پول کونترے پشاہر زکیم خاطرہ دستاں جدم سوکڑے منا فرماش ملی تو سجلا دا پنجا فکر دے سنگتے مردے تی جمعہ خان بڑے تی بزدار قوم سر برے تی ہندس کی سرور بنا تباڈو ربنا نشت گئے تی جندے ڈگارو ملکتا ایسان پاکاں قادرے ٹیکا امام دین بزیں غیر ملک ذرہ آر گئے تگاڑی گشیتو گپتگاں جاپان ویگو جرمن ہے ہتھیار سیلیں گورسان لیسن جدیاں حاکم ہے تی رابطہ قومی لیڈراں عثمان نواب جعفر ہے تی ٹوکا تمامی برکت ترا قوم شاہ لانی من گئے می شاہری عرضیں حویلہ قوم نواں ناراض کرے قوم مزایں طاقت ترا دروہاں دنیا پجار گئے مڑقابلیں پشت ترا خوشی روحا دل برے دل بر تی چکی سنگت دوستان نواں ڈکی کرے تی زیراں پا ہمیں گئے دنگلو چوپ زلیخا جوسوے نشتو کو دگانی سرا یادی کسی پیغام برے نی تدے ہماں بھیرا برتو باندی کسا رو دل برے تشکل برتگا طور سو روشی نواں والا دے اسے وقت مرے تشکل برتگا طور سو روشی نواں والا دے اے نیے زمان آشکن وی بس ہیچی قدر نے موبت ہے دا کل موبت سودا کرن چو دزے موبائلہ باکنے کل موبت سودا کرن چو مالا پیڑیا باکنے میرا تی ترپڑ زورتگا چینے سنی ہند بوڑ گئے سچ دشتو قیزی نالا دروگا غلام لال چے لالچ سل مردے بڑے شیا ملک صدر دے من گئے تے بل دے مثالاں شاہ یار ترا تعریف کنگی دل برے سونا رواں تے بیڈا سگا معلوم کوٹے تنگوے ادا دل بر کے کسا نہیں سگا ماہ تار کے گند گئے صورت وکر بازنی چو تھارے شفالینٹا جنائے اگر برکا سگرا سٹ تیرو اویل پوا دامان کہتی دے میں شفانی مائے خان دتان بھتی دے روے گو کندگاں کرٹ دے چو بجلی شہرہ بے ٹوکاں گو خوشی بار بن ٹینشن ختم بال وے ملکٹ بیماری رواں دورو بڑا بنشترے ساتھاں کو سونے زیورہ منٹ باغ بھیرا جھوٹ گئے کل قیمتی گرانے شاہ سعودی عرب لندن دوستاں پہ پڑتا آرتگانی ہر چیک تجانا کنے ہر چیک تجانا کنے گوشن روالی لچتو پوزا کو پھلی ٹمک گئے تی بوت ہر دو وٹا چکتے کشتے ناشار بین گئے تی رکا پا عاشق سکھگاں جھر سے مزائیں موبت ہے چوکے جلا جدگیں مردمہ آف گلا ساتھ رش کرے جمعہ بروچ تی منتاں ڈکاں شفرور بھوگ گئے بیاری ہمارا روشاں خدا تلیوہ منا رلا کنے وجاڑیں گرانی نیامگا برے ہندہ دلے چکا دے منگنہ تی محلیں سینگا چو بادشاہ تختہ بے پادانگو نوخیں سینڈلاں جرہ کراچی بندرے جرہ کراچی بندرے پٹیں گدانگو لیلمان لوڈانگو سونا لچ گئے ششتو سگر کو پھوڑراں ٹائیں تے گیوار چوٹوے چیڑم سکھ سونا کسا بندو کو جاداں رپ گئے زال صورتی تے بے کہتنا تے کلان سرتاج بیت گئے تے تاریخ نمکی ڈسگاں نوی بش خرچی کے شہر آدراش کنے پردہ شہر چکگاں بیا خراب مانن اوشو محفل ماد بے وسو شہر چکگاں بیا خراب مانن اوشو محفل میوں کو جمعہ سلام دا دستاں ہوشتی برادر ہے منا شہرہ کو فرماش ڈسگی سیچر گشینی سنگت روبا زری خان مری سوری کرم خان چپر ہے تی نامے مزائیں بھی تگت جرگا گروپ ممبر ہے تی باقی گروپ سنگتا دے لکے سلام شاہر ہے شہران عرضی وزبر سازاں تا ازگر چک گئے تاللہ رو ہمیں گئے کشتگاں کے دروہاں دنیا حیران سے ادا سرہ کو میرا خامری دے کمپیوٹر چلیں گئے 7 سال سروے سکھ تو دوسرا برزا بٹھے نیند سن 2022 صد مردے ہوے حدن ابری ناڑی بڑے مم گو سری قاسم صوبہ مریو قادر دولے گو ناڑی اختر اقبال کاڈاں پرک تو ٹچے موبائلاں چاڑ گئے نیٹاں کو ہر کنڈاش تو سروس دستا دل برے شہر ہوے دا بستا نیدا فرما پنے دعا کرے